بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙؤ مهربانؤ توهان جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان جٿي رهو شال شاد ۽ آباد هميشه مسڪرائيندا رهو دوستو الف ليليٰ سيريز 60 قسطون. توهان دوستن جي سڄڻن جي خدمت ۾ پيش ڪري چڪا آهيون. اڄ ان سلسلي جي قسط نمبر 61 توهان دوستن جي سامهون. اميد ته ڀرپور انجواء ڪندا ۽ اسان جي چينل جي لنڪ دوستن کي شيئر ڪندا سبڪرائيب ڪندا ته توهان جا اسان تي وڏا قرب ٿيندا. دوستو هاڻي هلون ٿا قسط نمبر 61. ڪلهه 60 ۾ ٻڌايو هوسي ڪان مڪان اچي هڪڙي رڻ پٽ ۾ پهتو، اتي هڪڙو هن کي بدو مليو، جنهن بدوء به هن کي ٻڌايو ته مان پنهنجي سئوٽ سان شادي ڪرڻ پيو چاهيان پر منهنجي چاچي مون تي اهي شرط رکيا. مان پورا ڪري نه پيو سگهان، انهي جي ڪري نڪتو هان ته بغداد وڃان، ڪٿان ڪو مال هٿ ڪيان. پر هو بدو هيو، لاڏائو. هڪ ٻئي کي ٻنهي حال حوال ڏنا. هن به ٻڌايس ته مان جيڪو آهيان ته بادشاهه ذوالمڪان جو پٽ آهيان، عمر بن نعمان جو پوٽو آهيان. وقت جون حالتون هن جو اڄ مان هتي اچي پهتو هان. مان به پنهنجي سئوٽ سان ئي شادي ڪرڻ ٿو چاهيان. پهريون ته هن کي اعتبار نه پيو اچي ته هي ههڙن حالن وارو عمر بن نعمان جو پوٽو هوندو يا ذوالمڪان جو پٽ هوندو، پر جڏهن هن کي پڪ ٿي ته بدو رڙ ڪري ۽ ٽهڪ ڏيڻ لڳو. چيائين، بس هاڻي منهنجو مطلب پورو ٿيو. مان نڪتو انهيء خيال سان هوس ته بغداد وڃان، ڪنهن وڏو امير، ڪو سوداگر، انهي وٽ وڃي ڪو انهن جي ڦرلٽ ڪيان ته ايڏا پئسا ٿين نه جو مان وڃي هن جو حق مهر ڏيان. سو بس هاڻي مون کي بغداد وڃڻ جي ضرورت ناهي. هاڻي منهنجو مطلب تو وٽان پورو ٿيندو. ڇو جو تون بادشاهه زادو آن. فقيراڻو کڻي لباس اٿئي، پر آهين ته بادشاهه زادو. تنهنجي ڳولا هلندي هوندي. توکي تنهنجا ماڻهو ڳوليندا هوندا ۽ توکي مان اغوا ٿو ڪيان. توکي مان اغوا ٿو ڪيان، پوء ظاهر آ ته تنهنجي ڳولا ۾ ايندا، مان مال گهرندومان، جيڪو گهرندم ته مون کي ڏئي توکي ڇڏائيندا. تنهنجي ڪري بس هاڻي ڇوڪرا مون سان گڏ تون هل. هو ان کان عمر ۾ ننڍو هيو، ڇوڪرو جو هيو ته هي ائين پيو چئي. ڪان مڪان هن کي چيو ته متان ائين ڪيو اٿئي، بيوقوف نه ٿجان. منهنجي لاء نه توکي چاندي ملندئي نه سون ملندي. ڪو ٽرامي جو درهم به ڪونه ملندي. تنهنجي ڪري ڀلو اٿئي ته اهو خيال ڇڏي ڏي. ۽ جيئن مان نڪتو هان دنيا گهمڻ جي خيال سان، تنهنجي ڪري توکي صلاح به اها ٿو ڏيان ته مون سان هل، دنيا گهمون. من ڪٿي ڪو قسمت اسان جو ساٿ ڏي ته ٻئي پوء موٽون، اچي پنهنجي سئوٽن کي حاصل ڪيون. تون به پنهنجي سئوٽ سان شادي ڪر، مان به پنهنجي سئوٽ سان شادي ڪيان. هو ته بدو هيو نه. هن جو ٻڌو، هن کي هي سولو پيو لڳي، هن کي ڪاوڙ لڳي. هن کي چيائين ته مون سان وري تون سوال جواب ٿو ڪرين؟ نه بس، مان توکي نه ڇڏيندس. ڪان مڪان جڏهن ڏٺو ته هاڻي هن جي نيت خراب ٿي آ. هن کي چيائين ته جيڪڏهن ڀلا توکي اها آهي ته پوء هاڻي ٿيندو انصاف سان ڪم. هاڻي ڪنداسين پاڻ ۾ مقابلو، جيڪو بهادر ٿئي، جيڪو بزدل ٿئي. هن چيس ته تون هيتيڙو، تون مون سان مقابلو ڪندين؟ ۽ چئين ٿو ته انصاف ٿئي. ڪان مڪان چيس ته جيڪڏهن تون مون کي پاڻ وٽ رکڻ ٿو چاهين ته پوء پنهنجا هٿيار اڇلاء. مون وٽ به هٿيار ڪونهي. اچو ته ٻئي ڪشتي وڙهون. جيڪو کٽي اهو مالڪ، ٻئي کي غلام ڪري. هن کي پاڻ تي ناز هو، ڏٺئين ته هي ڇو ڪهڙو آ. چيائين ته مون کي لڳي ٿو ته تنهنجي موت قريب آ. هن چيس ڀلي مان مري وڃان پر ڪندوسين مقابلو. هن هٿيار ڦٽا ڪيا. آيا ٻئي آمهون سامهون. جيڏي مهل وڌن هڪ ٻئي کي ڀاڪر ۽ کڻڻ لڳا ته بدو هاڻي محسوس ڪيو ته نه ڀڻا ڏسڻ جو ڇوڪرو آ پر نه هي ته وڏو وزني آ. مان پيو سمجهان ته ڇوڪرو آ. جيئن ڇوڪري کي مٿي کڻڻ جي پيو ڪري، ڪان مڪان کي مٿي کڻڻ جي پيو ڪري ته ائين پيو سمجهي ته جيئن نه ڪنهن زمين ۾ کتل هجن پير، ائين ڄڻ هن ڇوڪري جا پير کتل آ، کڄن ئي نه پيا ڪان مڪان جا. ايڏو زور پيو ڏي. دل ۾ چيائين ته ڀڻا ڌوڪو کائيس، اجائي هن سان اها هام هين. انهيء کان ڀلو هو ڇا جو انصاف، هٿيار ته مون وٽ هيا، هٿيارن ذريعي مان هن تي ڪنٽرول ڪيان ها. پر هاڻي ٺيڪ آ، ٻئي ڀاڪرن ۾ هجن، هو به زور ڏي، هو به زور ڏي. بدو زور ڏنا هي نه کڄيس، هاڻي ڪان مڪان جو هن کي زور ڏنا، زور ڏئي ڏئي، بدوء کي جو زور ڏنائين ته بدو ائين پيو سمجهي ته منهنجون پاسريون ڀڄن. ڇوڪرا هٿ رو، پر. هن اڃا وڌيڪ زور ڏنو. باقاعدي زور ڏنو ۽ بدوء کان دانهن نڪري وئي. بدو ساڻو ٿي پيو. هن ڇا ڪيو، ڏٺائين ته بدو ساڻو ٿيو آهي. بدوء کي ٻنهي هٿن تي مٿي کنيو. مٿي کڻي ائين درياء درياء ڏي هلڻ لڳو. بدوء چيس ته پهلوان هي ڇا ٿو ڪرين؟ هن چيس ته مان توکي هن درياء ۾ اڇلائيندس. هي دانهون ڪري چوڻ لڳس ته. تون ڀلو آن، تون برابر دلير آن، مان برابر توسان برو هليس، پر مون سان اهڙو سلوڪ نه ڪر. خدا کي مڃ، مون کي معافي ڏي. ڪان مڪان نه ڪئي، هيٺ لاٿو. بدو جيئن هيٺ لٿو، پاڻ کي ڏٺائين آزاد. هوڏي جتي تلوار ۽ ڍال رکي هئائين، تڪڙو ڀڳو اوڏهه، وڃي اها کنئي. دل ۾ چيائين ته اجايو هن سان ڪيم، هٿيار ته مون وٽ هيا. هن وٽ هٿيار هونئن ئي ڪونهن. هٿيارن ذريعي ٿو هن کي قابو ڪيان. ڪان مڪان هن جي نيت وري سمجهي. سمجهي ويو ته معنيٰ هن جي نيت ۾ اڃا کوٽ آهي. هن کي چيائين ته مان سمجهان ٿو تنهنجي دل ۾ ڇا آهي. تڏهن ته تو تلوار ۽ ڍال تي وڃي قبضو ڪيو آهي. ڇو جو تون ڪشتيء ۾ مون سان نه کٽي سگهين. خير، هاڻي جيڪڏهن توکي اڃا آهي پاڻ تي ناز آ ته پوء هاڻي وري به توکي مان هڪڙو اختيار ڏيان ٿو، تون ڀلي پنهنجي دل جي باهه پل، پر اهو آ ته مڙس آن ته مڙسن وارو مقابلو ڪر. توکي هٿيار آ، مون وٽ ڪو هٿيار ڪونهي. هاڻي تون هيئن ڪر، مون کي رڳو پنهنجي ڍال ڏي، تلوار ڀلي تون کڻ. تون ڀلي مون تي تلوار سان حملو ڪر، مان جي پاڻ بچائي ويس ۽ ڪنهن اٽڪل سان توکي هارايم ته تون منهنجو غلام، جي تو مون کي هارايو يا ماري ته منهنجو خون توکي معاف. بدو سوچيو ته هاڻي ڍال ڍال سان ڇا ڪندو، مان به اهڙا وار هڻندومانس جو ويندو پورو ٿي. بدو هن کي ڍال اڇلائي ڏني، تلوار کڻي ۽ ان تي وار ڪيو. ڪان مڪان ڍال کي هٿن ۾ پڪڙي ۽ پاڻ کي بچائڻ شروع ڪيو. هو هن تي وار پيو ڪري. بس هاڻي هي آخري وار اٿئي، بس هاڻي نه بچندين. پر هي پاڻ بچائي وڃي هن جو وار خالي ٿي وڃي. ڪاوڙ ۾ اڃا تيز وار پيو ڪري. هي ڇوڪرو پاڻ بچائي پيو. هاڻي وار ڪندي ڪندي بدوء جي ٻانهن ئي ٿڪجي پئي، ساڻي ٿي پئي ٻانهن. ٻانهن ئي ساڻي ٿي. اتي ڪان مڪان، سڄو خيال هن ڏي هيس. ڏٺائين ته هاڻي هن جي ٻانهن ۾ ست ئي ناهي. ڪاوڙ ۾ هن ايڏو ٻانهن کي هلايو آهي، جو هاڻي هن جي ٻانهن ۾ ذري جو ست ناهي. هن ڇا ڪيو، جو ڍال پرتي ڪري ۽ گهت هڻي هن کي ڀاڪر ۾ کڻي. ۽ ٺڪاء ڪري هيٺ زمين تي اڇلائي. زمين تي اڇلائي وري هن کي مٿي کڻي. هن کي مٿي کڻي ساڳو ٻانهن تي وري هلڻ لڳو درياء تي. بدو دانهون ڪرڻ لڳو ته مون سان ڇا ٿو ڪرين، اي جوان مون سان ڇا ٿو ڪرين. هن چيس ته بس مان توکي ڏٺو، هاڻي هن درياء ۾ توکي ٿو اڇلايان. ان درياء جي ذريعي تنهنجي قوم ۽ تنهنجي خاندان وارن کي مان نياپو ڏيڻ ٿو چاهيان. انهن توکي به انهن ڏي موڪلڻ ٿو چاهيان. توکي موڪليان ٿو درياء ذريعي ته وڃ تون پنهنجي سئوٽ جي وليمي ۾ شريڪ ٿي. پوء بدو دانهون ڪرڻ لڳو، روئڻ لڳو، خداء کي مڃ، خداء کي مڃ، مون کي، مون کي معاف، مون کي معاف ڪر، بس هاڻي توسان مقابلو ناهي، بس مان تنهنجو نوڪر، مان تنهنجو نوڪر. دانهون، ڪوڪون، منٿون ڪرڻ لڳس. ڪان مڪان کي هن تي رحم اچي ويو. هن کي چيائين ته مون سان واعدو ڪر ۽ قسم به کڻ ته مون سان ٺڳي نه ڪندين. جيئن چوندوسانء تيئن ڪندين. بدو قسم کنيو. ڪان مڪان هن کي ڇڏيو. جيئن ڇڏيائينس ته بدوء هن جو هٿ پڪڙي هن جي هٿ کي چمي ڏيڻ جي ڪوشش ڪئي، پر هن هٿ پنهنجو پرتي ڪيو. هاڻي بدو اٿيو، ٿيلهڙي هيس، اها ٿيلهي کوليائين. ان ٿيلهيء ۾ جون جون ٽي لولا هيا، جون جي ماني. کڻي آيو، ڪان مڪان جي اڳيان رکيائين. ٻئي هاڻي درياء جي ڪناري تي ويهي کائڻ لڳا. جڏهن کائي بس ڪين ته هاڻي پاڻ ۾ ويهي پيا ڳالهيون ڪن، هڪ ٻئي سان حال احوال پيا ڪن. ڪان مڪان چيس ته هاڻي ڀلا تنهنجو ڇا آهي ارادو؟ هن چيس ته منهنجو ارادو اهو هيو ته مان بغداد وڃان، اتي ڪجهه وقت ترسان، پوء رب ڪو سبب پيدا ڪري. شهزادي چيس بس مان توکي ڇڏي، وڃ، وڃ تون بغداد، بس مان هتي ئي آهيان. بدوء جي الاهه ٻڌي، نه ته بدو ته هن سان غلاميء ۾ اچي ويو هو. بدو هن کان موڪلائي نڪتو. ڪان مڪان سوچيو ته نه مون کي موٽڻو ناهي، ڪامياب ٿي پوء موٽندس. آيو درياء جي ڪپ تي اچي اتان وضو ڪئي. وضو ڪري هن نماز پڙهي. نماز پڙهي ۽ سجدي ۾ رب کان دعا گهرڻ لڳو ته منهنجا رب! تون پاڻي وسائڻ وارو آن، ڪيڙي کي پٿر ۾، جيت کي پٿر ۾ روزي تون ٿو پهچائين. منهنجو عرض اٿئي ته پنهنجي قدرت سان، رحمت سان مون تي مهر ڪر. هي دعا گهري ۽ هن سلام ڦيريو. ائين اڃا اتي ويٺو ئي هجي ته ڏسي ته هڪڙو گهوڙي تي ماڻهو اچي ٿو پيو. ويجهو آيو ته هن ڏٺو ته جيڪو گهوڙي تي ماڻهو هيو اهو ويٺل ڪونه هو پر گهوڙي تي ائين ليٽيل هو. ويجهو جيئن آيو ڏٺئي ته ان کان رت پئي وهيو پر منهن مان اندازو لڳائين ته معنيٰ ائين اکيون به ائين ڏراڏيل هيس، معنيٰ ائين سمجهه ڄڻ پورو ٿيڻ وارو هو. ڪان مڪان اٿيو، گهوڙي جي ويجهو آيو. ڏسي ته ان کان رت به وهي پيو، اکين مان پاڻي به وهي پيو، ڳوڙها به وهن. ڪان مڪان کي جو ڏٺئين، ائين چنگهندي چنگهندي هن کي چيائين ته مون تي مهرباني ڪر، مون کي ٿورو پاڻي پيار. مان سمجهان ٿو ته هيڏو مون کان رت پيو ٿو وهي، پاڻي پيئڻ هن مهل ائين سمجهه منهنجي لاء زهر آهي. منهنجو دم نڪرڻ وارو آهي. مون سان نيڪي ڪر، جي وس بچي ته انهي جو اجر مان توکي اهڙو ڏيندس جو توکي تصور ۾ به نه هوندو. پر جي مري وڃان ته رب ڀلا توکي انهي جو به اجر ڏيندو. هن ڏٺو ته هو هڪڙي اصيل گهوڙي تي ويٺو هو، سوار هيو اصيل گهوڙي تي. پر گهوڙو ڇا هو؟ هي به پنهنجي پيء جا گهوڙا ڏٺا آهن، پر نه سائين، اهڙو گهوڙو هن به ڪڏهن نه ڏٺو. هن آهستي آهستي ڪري سوار کي گهوڙي تان لاٿو، هن کي هيٺ سمهاري، ٻڪ ۾ پاڻي ڀري آيو. آهستي آهستي ٿورو ٿورو ڪري هن جي وات ۾ پاڻي وجهڻ لڳو. پاڻي وجهڻ لڳو. هو ليٽيل هيو، پاڻي پيتئين، ڄڻ ڪجهه گهڙي کان پوء هو ڄڻ سامت ۾ آيو. هن پڇيس، ڏي خبر توسان هي ڇا ٿيو آ؟ جي ٻڌائڻ چاهين ته مون کي ٻڌاء. هن چيس ته ها، تو مون سان نيڪي ڪئي آ، مان توکان لڪائيندم ڪونه. مان اصل ۾ چور آهيان، پر گهوڙن جو چور آهيان. ڀلا ڀلا گهوڙا جٿي ٻڌندو هان، اتان وڃي ڀلا گهوڙا مان چورائيندو. منهنجي ائين سمجهه ته ڄڻ روزي روٽي منهنجي وندر، منهنجي نوڪري اها آهي. جٿي ٻڌندو آهيان ڀلو گهوڙو آهي، ڪنهن امير وٽ، ڪنهن سوداگر وٽ، ته مان وڃي اتان اهو گهوڙو چورائيندو آهيان. منهنجو نالو آهي غسان. ائين سمجهه ته ڀلن گهوڙن جي لاء مان آهيان موت. هي جيڪو گهوڙو به ڏسين ٿو نه، هن گهوڙي جي مان وڏي تعريف ٻڌي. چڱي ٽائيم کان مان تعريف ٻڌي. پر اهو ٻڌو هوم ته اهو گهوڙو جيڪو آهي، روم ملڪ ۾ بادشاهه آهي افريدون. ائين سمجهو معنيٰ هن جو نانو ڪان مڪان. چئي مان ٻڌو هو ته اهو گهوڙو انهي وٽ. پوء نيٺ رهي نه سگهيس، جنهن جي تعريف جو ٻڌم، پڪو ارادو ڪري نيٺ مان اوڏانهن روانو ٿيس. اتي پهتس، هاڻي گهوڙي جي ڳولا ڪيم. تاڙ ۾ هيم ته گهوڙو ڪيئن ڦٻايان، شاهي گهوڙو آ. ڊيلي تاڙ ڪندو هو. نيٺ هڪڙي ڏينهن ڏٺم ته هڪڙي پوڙهي ان گهوڙي تي چڙهيل مان ڏٺي. ان پوڙهيء جي اتان جا ماڻهو ڏاڍي عزت پيا ڪن. ۽ پوڙهي هجي هوء جيڪا ظلمڪان وارن ۽ شرڪان وارن سڀني شرڪان وارن کي يا ان کي بادشاهه کي عمر بن نعمان کي جن کي ماري وئي اها پوڙهي هئي. عيسائي چي مان ڏٺو ته ان پوڙهيء جي اتان جا ماڻهو ڏاڍي عزت پيا ڪن. ڪي چون پيا ته وڏو هن وٽ مڪر ۽ فريب آ، ڪو هن جي مقابلي جو ناهي مڪر ۽ فريب ۾. مان ڏٺو گهوڙي تي چڙهيل هئي، هن سان 10 غلام گڏ هئا، 10 غلام گڏ. مان پڇا ڪئي ته ڪاڏي ٿي وڃي، ڇو جو مون کي تاڙ هئي نه گهوڙي ڦٻائڻ جي. خبر پئي ته هيء وڃي ٿي بغداد. اتي جيڪو بادشاهه آ ساسان، انهي سان صلح ڪرڻ ٿي وڃي، ٺاهه ڪرڻ ٿي وڃي، جيڪو هاڻي ائين سمجهو ظلم ڪارڻ کان پوء هن مهل بادشاهه ٿيو. ڇو جو هن جو قسم کنيل هو ته هنن جو سڄو خاندان مان تباهه ڪندم. چي مون کي به گهوڙي جي لالچ هئي. مس ته گهوڙو ٻاهر نڪتو هو. مان لڪندو لڪندو مان به هنن جي پويان لڳس. هجان تاڙ ۾، ڪٿي ڪو داء لڳي ته هنن کان کسيان، ڦريان. مان هنن جي پويان. پر اهڙو ڪو مون کي داء ملي نه پيو. ڇو جو غلام هن کان پري ٿين ئي ڪونه پيا. نيٺ هلندي هلندي مان به هنن جي پويان اچي هن ملڪ ۾ پهتس. مون کي اها ڳڻتي ته بڻا بغداد ۾ نه پهچن. بغداد ۾ پهتا ته پوء ته شاهي مهمان ٿي ويندا، پوء ته اڃا پروٽوڪول ٿيندو نه، پوء ته مون کي گهوڙو ڦٻندو ئي ڪونه. چيائين هن ملڪ ۾ جيڏي مهل پهتا، مان به هاڻي ان داء ۾ هيم ته هاڻي ڪا ڪيان اٽڪل، نه ته پوء ته هي منهنجو سڄو سفر ئي اجايو ٿي ويندو. چيائين مان اڃا ان داون ڳولڻ ۾ هجان، الائي ڪٿان هڪڙا 50 گهوڙن تي سوار هجن، اهي ڪي ڦورو هجن. معنيٰ اهي رستي سان جيڪي قافلا ٽپندا ها ته انهن کي ڦريندا ها. اهي ائين اوچتو نڪتا هن پوڙهيء تي ۽ هن جا جيڪي غلام هيا انهن تي کڻي حملو ڪيو. هنن تي ڪنٽرول ڪري ها. چيائين بس گهڙي ڪانه گذري، هو 50 ڄڻا ها، هي هيڏانهن پوڙهي ۽ 10 غلام، سو به اوچتو حملو، ڪنٽرول ڪري ها. پوڙهيء کي به ٻڌن، هن جي ڏهن ئي غلامن کي ٻڌن. گهوڙو کين پوڙهي وارو. ۽ هي هلڻ لڳا. معنيٰ گهوڙو شيء اهڙي هئي جو هنن به سمجهيو ته ائين سمجهه ته اسان جو هي اڄوڪو جيڪو ڌاڙو آ، حر آ، سجائي. مان پيو ڏسان، ڀلا هي منهنجي محنت ته سڄي وئي هلي. مان به انهي گهوڙي جي پويان، پر هاڻي پوڙهي وري به سولي، هاڻي هنن سان مان ڪيئن ڪندم؟ منهنجو مطلب ته پورو نه ٿيو. ڏسان ڀلا ڇا ٿو ٿئي. چيائين، هو جو هلڻ لڳا، هي پوڙهيء کي به ٻڌن، هن جي غلامن کي ٻڌن، ته پوڙهي روئڻ لڳي، دانهون ڪرڻ لڳي. هن ڦورن کي سڏ ڪري چيائين ته ڀلا منهنجو گهوڙو ته توهان کنيو. هي اسان کي جو رڻ پٽ ۾ هتي ٻڌيون ٿا وڃو. خدا کي مڃ، اسان تي ٿورو ڪر، اسان کي آزاد ڪر، اسان کي آزاد. هن وري پنهنجي ماڻهن کي چيو، اچي ۽ پوڙهيء کي به آزاد ڪر ۽ غلامن کي به آزاد ڪر. پاڻ هليا. هاڻي گهوڙو جو هنن کي هو، هاڻي منهنجو پوڙهيء ۾ ڪم ڪونه. هاڻي پوڙهي ته وڃي پئي بغداد، پر گهوڙو ته هنن کي هو نه. هاڻي پوڙهي کي ڇڏي مان لڳس هنن جي پويان ته مون کي گهوڙو ئي هو ڦٻائڻو. هل هلان، هل هلان، مان هنن جي پويان. نيٺ هڪڙي جاء تي مون کي موقعو ملي ويو. مون کي موقعو ملي ويو، مان هنن جو گهوڙو چورائي ورتو. گهوڙو چورائي وٺي ٿو گهوڙي تي سوار ٿيو. گهوڙي تي سوار ته ٿيس، پر اهو کٽڪو هيو ته ڀڻا هي به ڦورو هن، پنهنجا گهوڙا اٿن. چهبڪ سان اچي گهوڙي کي مارڻ شروع ڪيائين ته جي گهوڙو تيز ڊڪي. اڃا ٿورو اڳتي ويس ته هي به هنن به سنڀالي ورتو. مان گهوڙي کي ڏاڍو ڊوڙايو، هي به منهنجي پويان آيو. هي گهڻا ها. هنن وٽ به ڀلا ڀلا گهوڙا هيا. نيٺ ڪجهه ٽائيم کان پوء چار منهنجي مون کي اچي گهيرو ڪيائين چوڦير. منهنجي چوڦير گهيرو ڪري ۽ مون کي مون تي تير هڻڻ لڳا. پوء چيائين ته مون وٽ ڪو هٿيار ته ڪونه هو. مان هٿن سان هٿن سان ڪٿي هيء ٽنگ مٿي پيو ڪيان، پيرن سان ائين تيرن جو بچاء پيو ڪيان، ڌڪي به ٿيس، پر چيائين مان گهوڙي کي اڙي ڏئي ڇڪي ۽ گهوڙي کي مان بيهاريو ڪونه. نيٺ پاڻ کي ڌڪي ڪرائيندو ڪرائيندو، گهتون هڻندو مان هنن کان ڀڄي آيس. مون کي ڌڪ ڏاڍا لڳا، تير ڏاڍا لڳا، زخم ڏاڍا لڳا. مان هنن کان داء ڏئي ڀڄي آيس. ٽي ڏينهن ٿيا آهن جو مان هن گهوڙي جي پٺي تي سوار هيم. نه کاڌو اٿم، نه ستو هوم. ائين سمجهه مون لاء ڄڻ حرام هو. منهنجي ناهي هٿن ۾ طاقت، نه آهي منهنجي پيرن ۾ طاقت. هي اڄ تو مون تي ڪيو آهي احسان. تو مون تي احسان ڪيو آهي. ڀلا تون ٻڌائيندين ته تون هتي منهنجو ته حال آهي اهو. تون ٻڌاء ته تون هتي اڪيلو رڻ پٽ ۾ منهن مهانڊي مان به چڱڙو ٿو ڏسجين. ڪو غريب به ڪونه ٿو لڳين. ڇا مسئلو ٿي اتي اچي پاڻ وسايو اٿئي هن جهنگ ۾ برپٽ ۾. شهزادي چيس ته منهنجو نالو ڪان مڪان آ. مان بادشاهه ذوالمڪان جو پٽ آهيان، عمر بن نعمان جو پوٽو آهيان. منهنجو پيء مري ويو آهي. يتيمي جي حالت ۾ منهنجي پرورش ٿي. هاڻي هڪڙو ائين سمجهه ته ڪميڻو ماڻهو تخت منهنجي پيء جي تخت تي ويٺو آهي. سڄي ملڪ تي رعيت تي ان جي حڪومت آهي. ان وري سئوٽ وارو هن سڄو حال احوال ٻڌايو. هن گهوڙي واري جو هن جو حال احوال ٻڌو. هن کي چيائين ته ها تون تڏهن شريف آن جو تنهنجو حسب نسب جيڪو آهي سو اعليٰ آهي. مون سان تون شرافت سان پيش آئين. مون کي اميد آ ته تون وڏو ماڻهو ٿيندين. هاڻي هيئن ڪر، مون کي سوار ڪر. تون منهنجي پويان ويهه گهوڙي تي. مون کي پنهنجي وطن پائي. ڇو جو مون ۾ هاڻي اها طاقت ناهي ته مان پاڻ کي سنڀالي سگهان. مون تي اها نيڪي ڪر، چڱائي ڪر. جيڪڏهن منهنجي زندگي آهي پوري ته گهوڙو ڏسيندو، تون به بادشاهي خاندان جو ماڻهو آن ته گهوڙو ڪيڏو قيمتي آ ته پوء هن گهوڙي جو حقدار به تون آن، جيڪڏهن مان مري وڃان. هن چيس مون کي گهوڙي جي لالچ نه ڏي. جيڪڏهن منهنجو وس پڄي ته مان توکي پنهنجي ڪلهي تي کڻي هلان. اڃا وس پڄي ته مان پنهنجي زندگيء مان به توکي ڪجهه ڏيان. ڇو جو مان ته توسان نيڪي ڪرڻ ٿو چاهيان. تون مصيبت ۾ آن، مان تنهنجي مدد ڪرڻ ٿو چاهيان. شهزادي هن کي گهوڙي تي ويهاريو پئي. مٿي کڻي هن کي گهوڙي تي پئي ويهاريو ته هن چيس ته بيهه. ائين مٿي نهاري چيائين ته منهنجا رب منهنجا گناهه معاف ڪر. ڄڻ مرڻ وارو هو، سمجهي ويو ته مان مرڻ وارو آهيان. ائين چئي هن اکيون بند ڪيون. اکيون بند ڪيائين، وات کلي ويس. وات کلي ويس. هن جو هيئن هٿ ٻت لاٿس. ڏٺئي، سمجهي ويو ته ساهه نڪري ويس. ڏاڍو ڏک ٿيس. ڪان مڪان اتي ئي درياء جي ڪپ تي مٽي نرم هئي. کڏو کوٽي، کڏو کوٽي هن کي ان ۾ دفن. هاڻي هو ته مري ويو. هن پاڻ به چيو جي مان مري وڃان ته گهوڙو تنهنجو آهي. آيو گهوڙي وٽ، گهوڙي کي چمي ڏنائين. گهوڙي جي منهن تي هٿ گهمائڻ لڳو. گهوڙو ته زبردست آ. يعني هن جي حياتي اها ئي هن ته مون کي پاڻ ڄاڻو ڪيو، باقي گهوڙو برابر زبردست آ. ههڙو ته انهي بادشاهه وٽ به ڪونه هوندو. هاڻي هيڏانهن جيڪو حاجب هيو، نالو هاڻي هاڻي هن کي پيا سڏين ساسان بادشاهه. انهي بادشاهي پئي ڪئي نزهه زمان جي مڙس. ذوالمڪان جو پٽ جيڪو هيو اهو درپدر گم لڳو پيو هو. وزير جيڪو هيو، وزير همدرد هيو. بادشاهه کي خبر پئي ته وزير ۽ اڌ لشڪر باغي ٿي ويو. انهن پاڻ ۾ قسم کنيو آهي ته ڪان مڪان کان سوا ٻئي ڪنهن کي بادشاهه سان تسليم نه ڪنداسين. وزير سڀني کان قسم کڻايا آهن ته مربو يا ماربو پر اهو جيڪو واعدو پاڻ ۾ ڪيو اٿئون ان کي عمل پاڻي پيارينداسين، ان تي عمل ڪرائينداسين. ۽ ٻين علائقن مان به لشڪر گڏ پيو ٿو ڪري وزير وڏو لشڪر گڏ ڪيو اٿئي. هاڻي انهن جو اهو آهي ته لشڪر جيڏي مهل گڏ ٿي وڃي ته پوء بغداد تي چڙهائي ڪري ان تي قبضو ڪيون. جيڪو مخالفت ڪري ان کي قتل ڪيون. جي وزير قسم کنيو آهي ته جيستائين خان مڪان کي تخت تي نه ويهاريندو ته پنهنجي تلوار مياڻ ۾ نه وجهندو، پيو ماڻهو ماريندو، پيو ماڻهو ماريندو. بادشاهه کي جڏهن اها خبر پئي، پنهنجي ماڻهن به هن کي ائين سمجهه انٽيليجنس بادشاهن جا ماڻهو به هوندا جيئن اڄوڪي دور ۾ آهن، انهن ذريعن به هن کي ٻڌايو ته برابر ملڪ ۾ بغاوت ٿي وئي آهي، رعيت به توکان هن مهل خلاف ٿي وئي آهي. وزير ته باغي ٿي ويو آهي پر رعيت به توکان خلاف ٿي وئي. ڏاڍو پريشان. پوء جيئن بادشاهه ڪندا آهن اڄوڪا، هن خزاني جا منهن کولي ڇڏيا. جيڪي امير هجن، جيڪي فوج ۾ وڏن عهدن تي هجن، انهن سڀني ۾ کي ميوا ملڪيت ورهائڻ لڳو، دولت ورهائڻ لڳو. ۽ هي سوچڻ لڳو ته ڪان مڪان ڪٿان مون کي هٿ اچي ته مان ان کي ريهي ريبي پاڻ پنهنجو همدرد بڻايان، بادشاهي نه ڏيان، باقي فوج جو سپهه سالار ڪريان. جيڪا فوج هن مهل منهنجي خلاف باغي ٿي آ ته ان فوج جو هن کي سپهه سالار. پوء هي جو فوج جو سپهه سالار ٿيندو ته ظاهر آ ته هي جڏهن منهنجو حمايتي ٿيندو ته فوج به منهنجي مخالفت ڪانه ڪندي. ڪان مڪان کي به رستي ۾ هڪڙو سوداگرن جو ٽولو مليو. انهن هن سان ڳالهه ڪئي ته بغداد ۾ هيء دونهين دکي ٿي. هن جو ڳالهه ٻڌي هن به پنهنجو دنيا گهمڻ وارو ارادو ڇڏي بغداد موٽڻ لڳو. ته جڏهن هاڻي ماڻهو منهنجي گهر ٿا ڪن، وزير منهنجي لاء پيو ٿو بغاوت ڪري ته هن مهل مون کي انهن سان گڏ هجڻ کپي. بادشاهه پريشان هجي تان ته بادشاهه کي خبر پئي ته مڪان مڪان به موٽي آيو. بادشاهه جو ٻڌو ته ڪان مڪان موٽي آيو آهي. هاڻي بادشاهه کي اهو هو ته سڄي هن ڦڏي فساد جي جڙ جيڪا آهي، ان جو حل جيڪو آهي سو ڪان مڪان وٽان ئي ٿيندو. هن لالچون رشوتون ته اميرن وزيرن کي ڏنيون، سو جيئن خبر پيس ته ڪان مڪان آيو آهي ته هن پنهنجي لشڪر جا، پنهنجي درٻار جا چونڊ ماڻهو انهن کي ۽ حڪم ڪيائين بغداد جا عام ماڻهو ابا ڪان مڪان اچي ٿو ان جي آجيان ڪيو. اهي ماڻهو سڀ ڪان مڪان جو استقبال ڪري سڌو ان کي محل ۾ وٺي آيا. ڪان مڪان کي بادشاهه جي محل ۾ وٺي آيا. ۽ بادشاهه ڪنيزن ۽ نوڪرن کي چيو ته هن مهل ئي وڃي ڪان مڪان جي ماء کي مبارڪ ڏيو ته ڪان مڪان موٽي آيو. ماء کي جو خبر پئي ته اها به تڪڙي محل ۾ اچي پهتي، اچي پٽ سان ملي، پٽ کي چميون ڏني. ماء کي هن چيو ته امان مون کي ڇڏ ته مان بادشاهه سان ملان. هيڏو بادشاهه ڏسيندي منهنجو استقبال ڪرايو آهي. هي هجي گهوڙي تي. جيڪو ڏسي پيو، محل وارا ڏسن پيا، عام ماڻهو ڏسن پيا، اهي به سائين گهوڙي کي پيا ڏسن. ته ڀڻا، ڪنهن ماڻهوء وٽ ته هيڏو گهوڙو نه هوندو آهي، الائي ڪو ملائڪ آهي، الائي ڇا آهي، واهه جو گهوڙو. نيٺ گهوڙي تان لٿو، سڌو آيو بادشاهه وٽ. اچي بادشاهه کي سلام ڪئي. بادشاهه جي هٿن کي چمي ڏني. گهوڙو جيڪو هيس، گهوڙو سوکڙي ڪري بادشاهه کي ڏنو. جنهن گهوڙي جي سڀ امير وزير بغداد جا ماڻهو نيڪي پيا ڪن، ساراهه پيا ڪن، اهو گهوڙو بادشاهه کي سوکڙي ڪري ڏنو. ساسان بادشاهه ڏاڍو خوش ٿيو. هن کي چيائين ته ابا، قسم کڻي چيائينس ته ابا، تون جو ويهين، مان ڏاڍو پريشان هوس. شڪر آ رب جو تون صحيح سلامت موٽي آيو آهين. ساسان بادشاهه جو گهوڙي کي ڏٺو. هر ڪو پيو نيڪي ڪري. گهوڙي کي ڏٺئين، گهوڙو هن سڃاتو. ته ڀيڻا گهوڙو ته هي اهو گهوڙو آهي جنهن ۾ شرڪان سان جنگ تي ويا هئاسين جنهن ۾ شرڪان مارجي ويو هو. هن کي چيائين ته هي گهوڙو جيڪو آهي نه تنهنجي پيء کي ملي ها نه ته هن جي بدلي ۾ تنهنجو پيء 1000 اصيل گهوڙا ڏي ها. ايڏو گهوڙو قيمتي آهي. پر ٺيڪ آ، تون مون کي تحفو ڪري ڏنو آ، مان اهو قبول ٿو ڪيان. مان ان کي قبول ٿو ڪيان، پر هاڻي مان پنهنجي پاران توکي وري اهو ئي ساڳو گهوڙو تحفو ڪري ٿو ڏيان، ڇو جو سڀني کان وڌيڪ حقدار انهي جو تون آن. ڀلو گهوڙن جو سوار آن تون، تنهنجي ڪري اهو ٺهي توکي ٿو. تو مون کي ڏنو، مان توکي ئي وري تحفو ڪري ٿو ڏيان. ابا ڪان مڪان کي شاهي پوشاڪ عطا ڪيو. محل جو وڏو حصو هن جي لاء مخصوص ٿي ويو. ڏاڍي عزت ۽ مهرباني سان هن سان پيش پيا اچن. مال دولت گهڻي ڏنن. ڇو جو وزير جو هن ٻڌو هو، هي ان جي ڪري ڊڄي پيو. ڪان مڪان به ڏاڍو خوش ٿيو. جيڪا اڳ ۾ نفرت هيس بادشاهه جي خلاف، اها به ڄڻ ختم ٿي ويس. ماء وٽ آيو، ماء کي چيائين، امان ڏي خبر منهنجي سوٽ جو ڇا حال آهي؟ چيائين، ابا تون وئين گم ٿي، مان ته رڳو هوندي هيس تنهنجي ڳڻتيء ۾، پريشانيء ۾. منهنجو ٻئي پاسي خيال ئي ڪونه. چيائين، امان وڃيس، من ڪو ڏسڻ جو بهانو ملي، ڪو ڏسڻ جي راهه نڪري. ماء چيس ته نه، مان نه ويندس. ان کان پوء وري هن ماء سان ان پوڙهي عيسائڻ مڪريلڻ جي ڳالهه ڪئي، جيڪا ان گهوڙن واري چور هن سان ڳالهه ڪئي. چيائين، امان اها هن ملڪ ۾ آئي اٿئي، بغداد ۾ به اچڻ واري اٿئي. هيء اها ئي اٿئي جنهن منهنجي چاچي کي ۽ منهنجي ڏاڏي کي قتل ڪيو. هاڻي منهنجو فرض آ، مون تي فرض آ ته مان ان کان بدلو وٺان. مون کي ڪا انهي جهڙي هتان بغداد جي ڪا مڪريلڻ هٿ ڪري ڏي. ماڻس هن کي هڪڙي پوڙهي. اها به بغداد ۾ مڪر ۾ وڏي مشهور هوندي. انهي سان ملايس. انهي کي هن پنهنجي سئوٽ جي ڳالهه ڪئي. آزمايانس هن جي مڪر کي. چيائين، تون وڃ انهي ڏي، منهنجو ٻڌائينس، ڪو ملڻ جو بهانو ڪڍ. پوڙهي چيو ته هي ڪو مسئلو ئي ڪونهي، منهنجي ائين سمجهه ته چپٽيء جو راند آئي آ. پوڙهي هن کان موڪلائي وئي، ڇوڪري سان وڃي ملي. اتان موٽي آئي شهزادي وٽ، هن کي چيائين ته سلام ٿي ڏئي. چئي ٿي ته اڄ آڌي رات کان پوء، اڄ آڌي رات کان پوء تو وٽ هوء پاڻ ئي. مان سڄو ٺاهي آئي آهيان. اڄ آڌي رات کان پوء تنهنجي سئوٽ تو وٽ پاڻ ئي. هاڻي هنن جي ملاقات ڪيئن ٿي، انشاء الله اهو بقايا سڀاڻي.